برادرای عزیز و گرامی، ولی من شکایت ها بسیاره. ولی یک سوال جواب دیگر دارم. یک خواهر دیگر زنگ زده است، میگه حاجی بابا 2 سال شید مردکم در روسیه چیکارش کنم پولی اورا پولش روی میکنه که چیکار کنم پولش 2 سال شید منم نفس دارم. ببین توی اندازه را یا گبزه نمیتونستند، ضرور شدند، مجبور شدند. میگه من نفس دارم. آتا و چش نمیمانش که بیاید زنگش میزنن نه یا یک باره مقصد کاراتا بود که باید بیو. برای همین برادران عزیز و گرامی، مقصدم از این حدیث چی است؟ ما حق زنها را باید ادا کنیم. حضرت معاویه ابن حیده گفتگی، نفری که پیش حضرت آمد که یک حدیث مشهوری است که بسیاری همین داملای ما ایرا در همین بابهای نکاح میارن. میگه وقتی آمد ای حضرت پرسید که زن بالای من چه حق داره؟ حضرت گفت ان تطعمها اذا طعمت و تکسوها اذا اکتسیت، پوشانیدن لباسش به گردن تای، ولا تضرب الوجه، حق دیگری که بالا داره حق دست بلند کردن زدن نداره. 3 4 ولا تقبح، حق دیگری که داره حقارت کردن در زنده حق نداره حقارت کنی. حضرت معاویه را فهمید. اونها برادر عزیز نمیگفتن که آخی چه خیل ما نمیشوایی، نه گرفت معلومات گرفت فرمان گرفت اگه پای اجراش میشید. شما دادرها دانین که امروز عدد طلاق در جامعه بسیار وزمین شده که بسیار. هر گاهی که برادرای عزیز شما زنهاتون طلاق میکنین، شما بدونین که در گناه یاردمچین شما. یک دختر دیگر را با بگیم یک بیراهه دیگر را در جامعه شما زیاد کردین. و همونهایی که مقصد سر دادن، همونهایی که سر دادن اکثریتی را که من میدونم وقتی با زن گرفتن گویا میتا تاجیکی کنیم دیگه خوشبخت نشیدن، برای همین برادرای عزیز و گرامی، یکی از سبب‌های نه زندگی ها میشه ویران. با ما یک سادگی داریم برادرها که همین فقط چی میگیم، انا وقتی یکان جا برو آمدیم همین نکاح طلاق ما در دست اینمی اکای ما، طلاق ما مثال نمی دستی اکام ده یا دستی دادرم ده یا دستی آتم ده. حیران میشه به این مثال معامله تو میکنی. حاضر خدا پرده کنه برادرها، با خدای مهربان قسم من ده ها معلومات دارم، من ادرس هاشون دارم. مرا میگن که بچه ها در روسیان مقصد خسرا قطیمان ساز گرفتگی های خواهش دارن. چکا کنیم؟ با واللهی قسم من تری هوایی گپ نمیگم که مقصد نمی خیل خواهش داره. با میگم اگر به شرطی که قطیما سر کار نمیگیری زندگی تویران میکنم. بر همین برادرای عزیز و گرامی بسیار یک گویم چیزهای بده در ما و شما وارد شده است. همه همین در کدام وقتی که ما رعایت نمیکنیم یا دیگر را نمیفهمیم و حواله همون زنمونه بعد در تصور که یکی من وقتی زن میگیرم میبرم خانه من، در خانه ما 10 کس زندگی میکنن. همین زنی ما باید همین 10 کس قطعی باید ساز باشه. من خودم قطعی شما ساز نیستیم یا اگه جو ساز میگی خودت قطعی آتا و چت ساز نیستی، تو خودت قطعی خواهر اپت ساز نیستی. یه ای کجا دیدی همه ایرا میوه، یه ای کجا همه او در خدمت که میتونه. شما ایرا برادرها من این گپا را وقتی میگم من فرزند خودم پیش نظر میارم. شما فرزندای خودتون دختر خواهرای خودتون پیش نظر بیارید. آیا همین امکان داره یا نداره؟ نداره. همین نداره که شریعت همون را
гуфтааст ки бояд фақат ва фақат зан хизмати шавҳара кунад. дигар номи ҳеҷ кара нагирифтае. беҳуда шариат бародари азиз ихел далолатҳо фармоишҳоро намемонад. аллоҳи меҳрубон ҳамаи моро вақте офарид медонад ки мо аз кадом кора ӯҳдаш мебароем ва кадомш намебароем. барои ҳамин аъзамбой бародари азиз масъулият дорӣ ба зиммат. ин бисёр масъулияти гарон аст. бисёр шумо ин чиза ҷиддӣ қабул кунед ки мақсад зан фақат ва фақат як бачаҳои мо қадди духтаромон ҳамин дар хаёлшон дар мадди аввал як чизае ҳамин ховхез фақат ҳамин зана вақте мегирӣ ку ҳамин мақсади аввалин дараҷат ҳамиае. духтарам ки боша ҳамин хелае. лекин майлаш охӣ ин қонуни илоҳӣ аст. ин фармудаи аллоҳ аст. ин ягон ҷои айбу ҷои ягон камбудш нест. вале бояд эҳсоси давом додани зиндагиро бояд дошта бошад. вазифаҳои ман мақсад дар ҳамин зиндагӣ ай чӣ иборат аст? ман бояд чӣ кор кунам? ёро мо бояд донем бародар азиз. анамин бисёр барои мо муҳим аст. бисёр. пайғамбари нозанин мегӯяд ки ло яфрак муъминун муъминатан ин кариҳа минҳа хулуқан разия минҳа охар. ишора ба сӯи азам аст. пайғамбар чӣ мегӯяд? мегӯяд азам оли ира мебарӣ, мегӯяд хоҳӣ нахоҳӣ қатъӣ оли ҷанҷол мекунӣ. оли дар зиндагии мо бисёр камбудиҳову мақсад гапгардониҳову нороҳатиҳову оли ҳаст. ҳазрат мегӯяд вақте мебинӣ дар зиндагӣ ягон лағжиши ҳамин занта камбудии занта хелас чихелай охӣ ҳамин хонаи мо тоҷики мо чихелай медрои ҳамин дуромадае ки ҳамин шурдозӣ сар мешавад. файрод мекунаву ба уҷара биё инетари навтари нетари тамом сар вайрон. дигар ӯ дурӯғ мегӯяду рост мегӯяд. ту дигар наметавонӣ ки ӯро бугӣ ту дурӯғ мегӯӣ. дидем ки дар ҳамин тоҷики мо бародар дар хона дуздиш чизе гум шава мегӯям келин гирифтагӣ. чизе гум мешавад ду тумора меёванд мегӯяд яқинам ҳамин кардагӣ. тамоми гап кор дар гардани ҳамие. тамом дигар. ҳазрат гӯфт ки агар диди як ҷанҷол мекунад қатъӣ як лағжиш мешавад як кам инсон аёхӣ мегӯяд чӣ кор кӯ? мегӯяд ки ла яфрак дарав ғазабнок наша. бин пайғамбарам мегӯяд дарав ғазабнок наша. разия минҳа охар бо дора и зан коре ки бо розит мекунад. агар и корш нороҳатат кард мақсад омадӣ ки ягон биёд нагуфт, омадӣ ки чой тайёр набуд, омадӣ либосҳо мисол тайёр набуд, хай омадӣ як фармоне иҷро нашид. ҳазратан дарҳол ғазабнок нашен гуфт балки кори дигаре дорад ботра розӣ мекунад. бинед ҳазрат мегӯяд акмалул муъминина имонан аҳсануҳум хулуқан ва хиёрукум хиёрукум линисоиҳим. инҷо чанд касе бошем? ҳазрат мегӯяд байда аз ҳамада имони мустаҳкаму имони комила кияй? ҳозир агар ман савол тимам инҷа ку имони кияй ҳама мустаҳкамай ҳеҷ кома ҷавоб гуфта наметавонем. бин ҳазрат ҷавобша мегӯяд он касе ки бо занаш муомилаи хуб дорад имонаш комил аст. бинед намегӯяд он касе ки ҳамин шаб то рӯза намоз мехонад ё аз саҳар то бегара рӯзадор буд. мегӯяд ки он касе ки бо занаш муомилаи хуб дорад имонаш комил аст. бин хайрукум лиаҳли беҳтаринтон ин сухани пайғамбар аст. беҳтаринтон касе ҳаст ки қатъи занаш муомилаи хуб дорад, муносибати хуб дорад. бикунем бародарат, муносибати хуб кунем, занотонро эҳтиром кунем.
یک پیغمبری که وقار داشت، هیبت داشت. نفر اگر میومد قطیش سلام میکرد لرزش میگرد، میگه میترسیدم، زیرا حضرت به هیبت بود، حضرت وقار داشت. وقتی که همو حضرتی که همی وقار هیبت داشت، گفتنش که من احب الناس الیک یا رسول الله. حضرت ای همه کی را بسیار دوست میداری؟ گو عایشه. حتی نامی زنش گرفت. باز اگر در این جمعیت برادر عزیز من قاری امردین پرسم که انا کی را بگه که زن ما دوست میدارم، همه میخندم، میگه این چی میگه؟ حضرت گفته زن ما دوست میداشتم. گفتن حضرت اونا فکر نمیکردن که رسول الله نام عایشه را میگیرن. گفتن البته که یگان تمام میگه که یگان در گردش جمع شدگی مردکا. گفتن حضرت مقصد ما مردکا بود. گفت پدر عایشه را دوست میدارم، ابوبکر را دوست میدارم. بین دوست داشتنش پیامبر اظهار کرد، یگان جای کمبودش نشید کو، یگان جای عیبش نشید کو، یگان جای پس رفتنش نشید کو که این زنش دوست می‌داشته. برای همین برادرها و خیلی دادرای عزیز حرکت کنین که من چیزی گفتم قال رسول الله گفتم یا قال الله گفتم، من از خودم چیزی اضافه نکردم. برای همین چیزی را که الله و رسول که گفت ما تنچکر میشه. برای همین برادرای عزیز و گرامی دخالت های نادرستی خانوادگی را حتما دیدن در کار. چندین نفرها از همینجا طلاق کردن، از روسیه طلاق کردن، بعداً با گشته که بابای حاجی همین کار در همین مادری ما دخالت کرد نادرست بوده، در همین کار دادری ما دخالت کرد نادرست بوده، ما 3 طلاق کردیم، چیکار کنیم؟ مرا رای حل شو بیو. از این لحاظ برادرای عزیز و گرامی مقصدی منم از این سخنها همینه که شما هم احترام بر خانوماتون بگذارین، دوستشون بدارین، حرمتشون کنین. مقصد چیزی که هست، ما اگه بسیاری چیزهامونه در مردم غیر مسلمان میبینیم. مثال یک دسته گل تا مردنش زن ما و تو گل نمیبینم، میم برا میروه ای طریق از بیاره گل بتا. دیدین در دیگه مملکت ها زنها در گل میارن میتن، هم یک دسته گل اگر مقصد بیاری که خوش به حال یکی اگر در خانه یگان آتا و چت ببینه قورته میکنه که تو ای در مثال با ای چی کار بود، ما مردیم بچه هم کلانج دیم و تایت یک دسته گل ندیم، با تو سینی کی رفته؟ بینین با اینها برادر، با این کردارامون زندگی را ما میدونین خوب میکنین، نرز میکنین. برای چی پیامبر گرامی میگه اگر یک دانه مویز در دن زن بگذاری بالاترین صدقه به سوی الله هموای. اما ها یاد دارین که قطعی زناتون کی خوردگین در طبق ما نمیخیریم برادران. انمی خطاگی ما و شما های. من اینها را به خاطر اون گفتم برادر، اینجا من میبینم همه جوانی حرکت کنین که زن حق داره، حقای زنکا را پایمال نکنین که پیش در قیامت داره. در این جواب میگین کسی در زندگیتون دخالت میکنه تحقیق کنین، در حال خلاصه نبرورین، در حال تحقیر و توهین پیش نکنین که بعدا پشیمان میشین. حضرت جان بولیگه با مبارک باشه. انا مسئله وقتی که زنک خانه هم بردی انشاءالله مقصد پیش از هم خوابگی هم میگه حضرت ثابت پدر امام ابو حنیفه نعمان داشت، نعمان نام داشت، صاحب مذهب ما و شما. ابو حنیفه نامشون چی بوده است؟ نعمان ابن ثابت. وقتی میگه ثابت با همراه مادر ابو حنیفه خواستن که شب اولشون بود نزدیکی کنن،
گو خوب می شود که هر دومان اول 2 رکعت نماز شکر یک دو رکعتی که به خاطر شکرگزاری که الله مهربان ما را به این روز خیر و روز نیک رسانید. اکو یک 2 رکعت نمازی که این نه واجبه نه فرضه نه سنت، فقط به خاطر آنه که مقصد ما را خداوند به این روز رسانیدی، ما در پیشگاه تو سجده میکنیم و بعد نماز که بود کردم دست ما میبردارم میگم الله مهربان، مادامی که امروز که من صاحب یکی از نعمت ها شدم و چگونه ای که خلیل تو ابراهیم دعا کرد رب هب لی من الصالحین، خدایا فرزند میتی، فرزندی صالح میتی، این فرزندی خوب میتی. مادام همین که باشد ما اگه دعا میکنیم قطعی خانوم یک جایه مقصد زنک من دعا میکنم تا آمین بگو خدایا جمع من جمع خیر بگردان، خدایا از جمع ما فرزندی خوب، فرزندی که هم صورت خوب داشته باشه و هم سیرت خوب داشته باشه، خدایا برای من نصیب بگردان، خدایا همین مشکلات های زندگی ما آسان کن، خدایا بعض نافهمی ها و بعض مثال سختی هایی که در زندگی های از زندگی ما دور بگردان، خدایا از همه چیز مهمی که برای ما هست این اطاعت تو است، خدایا از اطاعتت هیچ وقت دور ما نکن. خدایا همیشه نگاهی مرا، همیشه توفیق مرا در همین زندگی حلالم بگذار. بعد او دعا میکنی و بعد برادر عزیز دستی خانم تمه گیری و بعد میره مقصد با او همنشین میشه، با او همخوابه میشه و پیش از همخوابگی هم با دعا میکنی خدایا این جمع ما را هم نیک بگردان و از بین ما شیطان دور بگردان، از ضرر شیطان ما را نگه بدار. افتاد دعا میکنی بعدا انشاءالله دیگر همه کار نیک و خیر میشه. این از اون چیز برادر عزیز تعلیماتی که من اندک که به خاطر که دیگر این لحظه های ساعت ها را مقصد وقتش فراگیری نبود، من برای شما میگم یک نکته بس است، اگر شعور است ورنه چو چراغ پیش کور است. برای آدمی با فهم خودش یک نکتهش هم کفایت میکنه و ایلا اگر آدمی که همین تا نگاه کدمه را و هشش در کدام قور و گوری دیگه بود، برای او میگرند یک آدمی نابینایی که در پیشش چراغ. برای آدمی نابینا چراغ چی در کن؟ الله باز هم توی مبارک کنه ازم جان، خدای مهربان توفیق تیاد که اون سه گفتیم با اینها مقصد پایبند عملت گردانه، یک زندگی خوب بده، یک زندگی نیک بده و زندگی حلال تان بده. خداوند توفیق در بینتان حکمران کنه و الله مهربان همه دادرای ما را هم بر روزهای خیر، بر روزهای نیک الله مهربان برسانتون. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم.